ايه c'est normal، ما عندكش parce que دياده. روح معليش انا نسلك. عندي موتور او سايلين وش بيه؟ Parce que جاي مغلوق. ما تشوفوش وبعد يروح لك. هاي lancer les volets تاعك. Coupe كلش، coupe. Coupe. Couper. عاود عاود دير un autre passage، عاود دير. نحي les volets. دور à gauche. Couper كلش، couper كلش. هاي خلاص هاو حابط وحده.